امروز اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمون در کوچه رحمون نبی شهر دوشنبه بینای بلند اشونه استقامتی رو برای کارمندان وزارت کارهای داخلی جمهوری با استفاده دادند. کارهای ساختمانی در بینای استقامتی بنیاد شده ماه ایونی سال 2013 آغاز گردیده. امروز آن با اشتراک پیشوای ملت محترم امامعلی رحمون مورد بهره برداری قرار گرفت. برای بنیاد خانه استقامتی که در مجموع از 40 خانه عبارت است 8,330,000 سومونی صرف کرده است. مساحت عمومی میدان انشاءات 3362 متر مربع بوده. آن از خانه های یک و دو حجرگی عبارت می باشد. فرمایشگر ریاست ساختمان اساسی وزارت کارهای داخلی و پودرچی کارخانه دولتی ساختمان و وصلکنی رقم 2 وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان می باشد. سرور دولت محترم امامعلی رحمون در وضعیت تنتنوی با چند اویله خوشطالع کارمندان مقامات حفظ حقوق و ترتیبات و اویله های کارمندان هنگام ادای وظیفه هلاک گردیده کلید خانه ها را تقدیم کردند. در همین جا پرزیدنت مملکت محترم امامعلی رحمون برای بنیاد باز یک بینای نوی استقامتی سنگ اساس گذاشته با کارهای ساختمانی حسن آغاز بخشیدند. سرور دولت برای با طرح زمانوی و جوابگو با طلبات بنیاد کردن بینای نوی استقامتی با ساختمانچیان دستور و سپارشات دادند. بعد گذاشتن سنگ اساس در وضعیت تنتنوی با فرمان پرزیدنت جمهوری تاجیکستان درباره دادن رتبه‌های مخصوصی گنرال مایور میلیسیا برای خدمت‌های صادقانه از جانب سرور دولت امامعلی رحمون با 4 نفر از رهبریت مقامات وزارت کارهای داخلی این رتبه‌ها سپرده شدند. بر رتبه‌های مخصوصی نوبتی گنرال مایور میلیسیا نظرزاده قدرت‌الله بابا، شریفزاده فیض‌الله رحمانعلی، قنقراتزاده فاتح و میرعلی‌زاده رستم عزیز سرفراز گردیدند. ضمن صحبت صمیمی با کارمندان وزارت کارهای داخلی پرزیدنت مملکت محترم امامعلی رحمون آنها را به خدمت صادقانه بر نفع دولت و ملت و تامین امنیت هدایت نمودند. مورد ذکر است که از جانب پیشوای ملت محترم امامعلی رحمون همساله برای بهداشت شرایط اجتماعی اویله‌های کارمندان مقامات حفظ حقوق و ترتیبات و با منزل زیست تامین کردن آنها در یک قطار شهر و ناحیه‌ها منزل‌های خوش‌طرح و زمانوی استقامتی بنیاد و با استفاده داده شده است. برای تامین شرایط مساعد کار و خدمت باشد از جانب رهبریت دولت و حکومت کشور اداره‌های مأموری، آزمایشگاه‌ها، میدان‌های معاصر مشق و تمرین با تمام تجهیزات نظامی و ورزشی همچنین آسایشگاه‌های زمانوی بنیاد شده است که کارمندان از آن به طور وسیع استفاده می‌برند. افتتاح این منزل‌های استقامتی نیز ادامه منطقه سیاست اجتماعی سرور دولت محترم امامعلی رحمون است که برای کارگران مقامات پیشکش گردید. امروز اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمون از مؤسسه دولتی مکتب جمهوریوی مهارت عالی ورزشی اوید با نمودهای گوشتین بازدید به عمل آوردند. مجمع ورزشی از تالار کلان با 1000 جای نشست، میدانچه‌های ورزشی بسکتبال، گوشتین، والیبال، فوتبال خرد، جای لباس آویزی، اتاق‌های کاری، حمام و سیستم گرمدهی عبارت بوده. بعد از تعمیر اساسی برآوردن امکان فراهم آمد که در اون مسابقه‌های گوناگون سطح جمهوریوی و بین‌المللی گذرانیده شود. سرور دولت محترم امامعلی رحمون با شرایط و امکانات‌های تالار برهوای مجمع ورزشی شناس شده با مسئولین ساحه ورزش برای رشد این بخش جلب جوانان به نمودهای گوناگون ورزش و ترغیب طرز حیات سالم دستور و هدایت‌های سودمند دادند. بینای مؤسسه دولتی مکتب جمهوریوی مهارت عالی ورزشی اوید به نمودهای گوشتین از طرف کارخانه دولتی ساختمان و وصلکنی رقم 2 وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان در همکاری با صاحبکاران وطندوست دوام قریب 1 سال با صرف بیش از 3 میلیون سومونی از تعمیر برآورده شد. مورد ذکر است که با خاطر رشد ساحه ورزش در سراسر جمهوری با دستگیری پیشوای ملت محترم امامعلی رحمون میدان و تالارهای زیادی معاصر ورزشی با هزارها جای نشست، حوض‌های شناوری و دیگر انشاءات بنیاد شدند که از توجه به واسطه سرور دولت نسبت به این ساحه میباشد. پرزیدنت مملکت محترم امامعلی رحمون همچنین اوید به تهیه لایحه معاصر بنیاد انشاءات ورزشی در زمینه مؤسسه دولتی مکتب جمهوریوی مهارت عالی ورزشی اوید به نمودهای گوشتین و با یک مجموعه بزرگ ورزشی تبدیل دادن آن با مسئولین ساحه ورزشی کشور سپارش‌های مشخص دادند. همسال 10 نوامبر در تاجیکستان همچون روزی میلیسیا تجلیل کرده می شود. دولت و حکومت کشور برای تحکیم اساسهای مادی و تکنیکی این ساختار بانفوذ به خدمت جلب کردن کارمندان بلند اختصاص، بهتر نمودن شرایط زندگی و خدمت هیئت شخصی وزارت کارهای داخلی توجه منتظم ظاهر می نماید. با مناسبت 25 سالگی تأسیس یابی میلیسیای تاجیک در قسم نظامی 3502 ریاست قشون‌های داخلی وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان چورابین ادانه و گذشت نظامی برگزار شده. در
мувофиқа бо президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон 32 нафар хизматчиёни ҳифзи тартибот бо рутбаи полковник ва ҳамзамон аз ҷониби роҳбарияти вазорати корҳои дохилӣ бештар аз 600 нафар кормандони ҷузъу томҳои мақомоти корҳои дохилӣ бо мукофот ва ифтихорномаҳо сарфароз гардонида шуданд. Гузориши Садреддини Сироҷиддин. чорабинии идона бахшида ба рӯзи таъсисёбии милитсияи тоҷик ки аз он 25 сол сипарӣ шуд дар қисми низомии 3502 қушунҳои дохилии мамлакат бо тирпаронӣ аз ҷониби роҳбарияти вазорати корҳои дохилии ҷумҳурии Тоҷикистон дар масофаи 30 ва 100 метр оғоз гардид. Сипас вазири корҳои дохилии ҷумҳурии Тоҷикистон суханронӣ намуда аз дастовардҳои даврони 25 сол ки таҳти роҳбарӣ ва дастгириву ҳидоятҳои асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар ҷузъу томҳои мақомоти корҳои дохилӣ ба вуқӯъ пайвастааст ёдовар шуда аскарону афсарон ва дигар кормандони мақомотро бо иди касбӣ рӯзи милитсияи тоҷик таҳният гуфт. гуфта шуд ки имрӯз дар ҳама қисмҳои низомӣ хоса ҷузъу томҳои мақомоти корҳои дохилӣ барои аскарону сарбозон ва дигар кормандон шароити арзанда фароҳам гардидааст. Инчунин дар ин ҷо техникаҳои ҳарбӣ ва муҳимоти ҷангӣ ба намоиш гузошта шуд. дар давоми 25 соли фаъолият ҳама сохторҳои мақомоти дохилӣ бо техникаҳои низомӣ ва муҳимоти ҷангӣ муҷаҳҳаз карда шуда барои аскарону афсарон ва дигар кормандони мақомоти қудратии кишвар шароити арзандаи зиндагӣ фароҳам гардид ки ин омил бевосита дар ҳифзи марзу буми ватан, ҳимояи муқаддасоти миллӣ, пойдории сулҳу субот, таъмини волояти қонун ва дар ин замина пешрафту тараққиёти соҳаҳои мухталифи мамлакат мусоидат менамояд. ҳамзамон дар доираи таҷлили ин санаи барои мардуми тоҷик муҳим 32 нафар кормандони хизматнишондодаи мақомоти корҳои дохилӣ дар мувофиқа бо президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон бо рутбаи полковник ва инчунин ба хотири ҳавасмандгардонии кормандони мақомоти корҳои дохилӣ бо фармони вазири корҳои дохилӣ 620 нафар бо тӯҳфаҳои хотиравӣ ва ифтихорномаи вазорати корҳои дохилии ҷумҳурии Тоҷикистон сарфароз гардонида шуданд. дар доираи баргузории чорабиниҳои идона бахшида ба 25-солагии таъсисёбии милитсияи тоҷик дар қисми низомии 3502 гузашти низомӣ баргузор шуд. дар оғоз тибқи оини низомиён фармондеҳи гузашти низомӣ ба вазири корҳои дохилӣ оид ба омода будани ҳайати шахсии мақомоти милитсия ба гузашти низомӣ гузориш дода сипас гузашти низомӣ оғоз гардид. дар гузашти низомӣ зиёда аз 1500 нафар афсарон, аскарон ва дигар кормандони мақомоти корҳои дохилии мамлакат иштирок намуданд. бинандагони гиромии паради ҳарбӣ ба муносибати 25-умин солгарди таъсисёбии милитсияи тоҷик ки дар қисми низоми 3502 раёсати қушунҳои дохилии вазорати корҳои дохилии ҷумҳурии Тоҷикистон баргузор гардид, баъди барномаи ахбор муфассал манзуратон мегардад. дар ноҳияи лахш бахшида ба рӯзи милитсияи тоҷик ҷамъомади тантанавӣ баргузор шуд. дар рӯзи таҷлил аз рӯзи милитсия ба як қатор кормандон барои хизмати содиқона ва софдилонаашон ифтихорнома ва сипоснома тақдим гардид. Нуриддини Қурбон аз ноҳияи лахш гузориш медиҳад. саҳми кормандони мақомоти корҳои дохилӣ дар пешгирии ҷинояткорӣ, ҳуқуқвайронкунӣ ва ҳифзи тартиботи ҷамъиятию оромии ҷомеа назаррас аст, таъкид шуд зимни ҷамъомади тантанавӣ бахшида ба рӯзи милитсия дар ноҳияи лахш.
дар ҷамъомади тантанавӣ намояндагони мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатии ноҳия ва кормандони шуъбаи вазорати корҳои дохилӣ дар ноҳияи Лахш иштирок карда, кормандони милитсияро ба иди касбиашон табрик гуфта барояшон хизмати софдилона ба ватан таманно намуданд. ҳамзамон муваффақияту дастовардҳои кормандони ин шуъба дар давоми 25 сол қонеъкунанда арзёбӣ карда шуд. дар айни замон 61 нафар корманд бо иродаи матин ва қавӣ дар шуъбаи вазорати корҳои дохилии ноҳияи Лахш фаъолият доранд. иттилоъ дода шуд ки имрӯз аз ҷониби ҳукумати кишвар барои беҳтар намудани шароити кори кормандони шуъбаи вазорати корҳои дохилӣ дар ноҳияи Лахш тадбирҳои саривақтӣ роҳандозӣ гардида, соли ҷорӣ бинои шуъба таъмир гардид. баромадкунандагон саҳми кормандони мақомоти корҳои дохилиро дар пешгирии ҷинояткорӣ, ҳифзи тартиботи ҷамъиятӣ, риояи тартиботи ҷамъиятӣ ва мубориза бар зидди ҷинояткорон хуб арзёбӣ намуданд. бо таваҷҷӯҳи бевоситаи сардори давлат сол то сол шароити кории кормандони вазорати корҳои дохилӣ, махсусан шуъбаи вазорати корҳои дохилӣ дар ноҳияи Лахш ба маротиб беҳтар гардидааст. дар ин давра бо маблағгузории ҳукумати мамлакат даҳҳо бинову иншооти ҷавобгӯ ба талаботи замони муосир мавриди истифода қарор гирифта, фаъолияти кормандон ба маротиб беҳтар шуд. ин аст ки имрӯз кормандони милитсия дар таъмини волоияти қонун, мубориза бо ҷинояткорӣ ва дигар қонуншиканиҳо сипари боэътимод буда барои оромии ҷомеа, таъмини осоиштагии сокинон саҳмгузоранд. дар фарҷоми ҷамъомади тантанавӣ чанд нафар кормандони шуҷои шуъбаи вазорати корҳои дохилӣ дар ноҳияи Лахш барои фаъолияти шабонарӯзӣ ва саҳми арзандаи онҳо дар ҳифзи тартиботи ҷамъиятӣ бо ифтихорнома ва тӯҳфаҳо қадрдонӣ шуданд. аз ҷониби кормандони фарҳанги ноҳия бахшида ба рӯзи милитсия барномаи консертӣ намоиш дода шуд. Нуриддини Қурбон, Баҳриддини Исмониддин, Лахш ахбор. кормандони милитсия барои барқарорсозии сохти конститутсионӣ, таъмини оромию суботи сиёсӣ, тартиботи ҷамъиятӣ, ҳуқуқу озодиҳои инсон ва шаҳрванд аз лаҳозаҳои нахустини соҳиби истиқлолии кишвар дар сафи пеши мубориза бар зидди гурӯҳҳои террористиву экстремистӣ, ҷинояткории муташаккили фаромилӣ ва муомилоти ғайриқонунии маводи мухаддир, шуҷоатмандию далерӣ ва фидокорию ҷонисорӣ нишон дода, дар таҳкими нуфузу эътибори давлати мо дар арсаи ҷаҳон саҳми арзанда гузоштанд. рӯзи милитсия дар ноҳияи хуросони вилояти Хатлон низ бо тантана таҷлил карда шуд. гузориш аз ноҳияи Хуросон. бахшида бар рӯзи милитсия дар шуъбаи вазорати корҳои дохилӣ дар ноҳияи Хуросон низ ҷамъомади тантанавӣ доир шуд. зикр шуд ки кормандони мақомоти корҳои дохилӣ дар пешгирии ҷинояткорӣ, ҳифзи тартиботи ҷамъиятӣ ва мубориза бар зидди ҷинояткорон саҳми назаррас доранд. милитсияи тоҷик аз нахустин рӯзҳои таъсисёбиаш то ба имрӯз содиқ ба ватан ва савганди худ буда ба сипари боэътимоди халқу ватан табдил ёфтааст. дар давоми солҳои соҳиби истиқлолӣ барои беҳтар намудани шароит ва фаъолияти кормандони шуъбаи вазорати корҳои дохилӣ дар ноҳия тадбирҳои зарурӣ роҳандозӣ мешавад. таъкид шуд ки дар оянда ниҳодҳои ҳифзи тартибот дар пешгирии ҷинояткорӣ ва ҳуқуқвайронкунӣ, ҳифзи тартиботи ҷамъиятӣ саҳми назаррас доранд. дар фарҷоми ҷамъомади тантанавӣ як қатор кормандони шуъбаи вазорати корҳои дохилӣ дар ноҳияи Хуросон барои хизматҳои шабонарӯзӣ ва фаъолияти пурсамару содиқона бо ифтихорнома ва тӯҳфаҳо қадрдонӣ гардиданд. барои бемушкилӣ ва мақсаднок гузаронидани давраи тирамӯҳу зимистони солҳои 2016-2017 кормандони мутахассисони шабакаҳои барқи ҷануби вилояти Хатлон корҳои заруриро ба анҷом расониданд. аз ҷумла таъмири истгоҳҳо ва трансформаторҳои барқӣ ва васлу насби пояҳои оҳану бетонӣ саривақт ба охир расонида шуд. гузориши Абдурозиқи Азиз аз вилояти Хатлон. ҳар қадар мақсаднок гузаронидаи давраи зимистон ва сифатнок таъмин намудани аҳолӣ бо барқ аз омодагии ҳарчи бештари муассиса ва зерсохторҳои шабакаҳои барқ таъминкунӣ вобастагӣ дорад. ҷамъияти саҳмии кушодаи шабакаҳои барқи ҷануби вилояти Хатлон 12 шаҳру ноҳияи тобеи Қурғунтепаро бо барқи сифатнок таъмин мекунад. тавре аз муассисаи мазкур ба мо иттилоъ доданд. бо ин мақсад дар якчанд адад зеристгоҳҳо корҳои таъмирию барқароркунӣ гузаронида шуда, сатҳи равғани трансформаторҳо ва таҷҳизотҳои барқӣ ба меъёрҳо ва стандартҳои давлатӣ мутобиқ гардонида шуданд. ҳамин тавр дар зеристгоҳи 20-солагии Истиқлолият, Пурамватхос ва Ойкамар трансформаторҳои нерӯманди 16 000 киловатт ампер насб карда шуда ба масофаи бештар аз 70 километр хатҳои ноқили барқӣ кашида шуданд. 184 адад пояҳои чӯбини корношоям бо пояҳои оҳану бетонӣ иваз карда шуданд ва барои боз ҳам беҳтар кардани таъминоти барқ дар ноҳияҳои Панҷ, Вахш, Ҷайҳун, Абдураҳмони Ҷомӣ, Хуросон ва Бохтар таҷҳизоту дастгоҳҳои иловагӣ насб гардиданд.
حالت آمادگی شبکه‌های برق ناحیه بختر به موسم سردی‌های امسال خوب به نظر رسید. در 4 دهات کلانترین ناحیه بختر ترانسفورماتورهای جدید و نو تعمیر شده نصب گردیدند. در کارگاه تعمیر ترانسفورماتورهای زیرساختار کارخانه 80 عدد ترانسفورماتورهایی که به صدمه دچار شده بودند از نو تعمیر و برقرار گردیدند. شبکه‌های برقی ناحیه بختر موافق جدول تصدیق شده اویدی تیاری به فصل‌های تیرماه و زمستانی سال‌های 2016-2017 کارهای زیادی را به انجام رسانیده است. از جمله در جماعت ثروت استقلال یک ترانسفورماتوری پربار 160 کیلوولت آمپر به 400 کیلوولت آمپر عوض کرده شد. در جماعت بختریان 35 دانه سیمچوب‌های پوسیده با پایه‌های آهن و بیتونی عوض کرده شدند. همه جماعت‌ها کارها اویدی تازه کردن خط‌های برقی از درختان قریب که به انجام رسانیده شده است. در قسم زیادی ترانسفورماتورها سطح روغن به معیار آورده شده است. در ناحیه وخش نیز با دستگیری شبکه‌های برق جانبی تجهیزات و دستگاه‌های برق تامین کننده دسترس کرده شده. مشکلات ساکنان سال تا سال راهی حل پیدا می‌نماید. در کوچه‌های مرکزی ناحیه وخش سیمچوب‌های کهنه و فرسوده با پایه‌های آهن و بیتونی عوض کرده می‌شوند. یک از 12 کیلومتر خط‌های انتقال برق 0.4 کیلوولت که در این محله واقع است، این ناخل‌ها عوض کرده شده، سیمچوب‌ها نیست، ناش‌ها هم عوض کرده شده. بغیر از این برای از تعمیر برآوردن ترانسفورماتورهایی که سال‌های طولانی خدمت نمودند و امروز از سبب زیاد شدن اهالی قدرت توانایی‌شان پست شده‌اند، آنها را با توانایی پست را به بلند عوض نموده ایستاده‌ایم. در ناحیه وخش تامینات ناکفایه برق و زود دچار صدمه گردیدن زیرستگاه و پایه‌های چوبین مشکلاتی چند ساله بود. متخصصان برق ناحیه وخش در اساس مراجعت ساکنان شهرک چنین تدبیرهای انرژتیکی را مورد عمل قرار دادند. متخصصان شبکه‌های برق ناحیه‌های وخش و بختر به موسم سیل و بارشات و دوره رعد و برق نیز تدبیرهای ساحوی را راه‌اندازی کردند. همین گونه آمادگی‌های سطحی ضروری در شبکه‌های برق شهر قرغن‌تپه نیز به مشاهده رسید. متخصصان جهت بهتر نمودن تامینات کارخانه، تشکیلات و اهالی شهر قرغن‌تپه با نیروی برق همچنین جمع‌آوری صفتناک مبلغ‌های برق استفاده شده کارهای نظررس را به انجام رسانیدند. 1610 متر خط‌های انتقال برق تعمیر کرده شدند که نسبت به همین دوره سال گذشته 531 متر زیاد می باشد. در 182 عدد ایستگاه ترانسفورماتوری کارهای تعمیر و ترمیم گذرانیده شده، دستگاه‌های جدید ساحوی وصل و نصب گردیدند. تعمیر خط‌های انتقال برقی هوایی، تعمیر خط‌های کابلی، خب بعد با یک زینه بلند عوض کردن ترانسفورماتور که ما 3 ترانسفورماتور رو با یک زینه بلند موندیم در سرکده وزین‌ترین شهر با مقداری 5630 کیلو روغنوی ترانسفورماتور با تومیور ریخته شد. همین گونه شبکه‌های برق شهر قرغن‌تپه 9 بند نقشه چوبینی‌ها را در مورد هدفناک گذرانیدن دوره زمستان مورد اجرا قرار داده مؤسسه را همه‌جانبه به این دوره مسئولیتناک آماده کردند. در 3 عدد زیرستگاه ترانسفورماتوری که اساساً مشکلات چکیدن بام داشتند کارهای تعمیری گذرانیده شد. اکنون با مقصد کم کردن تلفات انرژی در شبکه‌های تقسیماتی نیز عملها جریان دارد. در 3 محله کلانترین شهر قرغن‌تپه از جمله محله‌های خطلون، وحدت و محله 14 ترانسفورماتورهای سیربار و اقتدارشان پست با ترانسفورماتورهای شدتناکیشان بلند عوض کرده شدند. همین گونه بخش انرژتیک در ولایت خطلون از جمله در شهر قرغن‌تپه و ناحیه‌های وخش و بختر راجع به مسئله‌های آمادگی به های فصل ده چاره اندیشی کرده در برابر تامینات صفتناک برق همزمان تدبیرهای پیشگیری از تلفات برق را هدف کاری قرار دادند. در این سمت نقشه های جمع‌آوری از برق انتقال یافته نیز مورد توجه مسئولین قرار می گیرد.
امروز اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمون در کوچه رحمون نبی شهر دوشنبه بینای بلند اشونای استقامتی رو برای کارمندان وزارت کارهای داخلی جمهوری با استفاده دادند. کارهای ساختمانی در بینای استقامتی بنیاد شده ماه ایونی سال 2013 آغاز گردیده. امروز آن با اشتراک پیشوای ملت محترم امامعلی رحمون مورد بهره برداری قرار گرفت. برای بنیاد خانه استقامتی که در مجموع از 40 خانه عبارت است 8,330,000 سومونی صرف کرده است. مساحت عمومی میدان انشاءات 3362 متر مربع بوده. آن از خانه های یک و دو حجرگی عبارت می باشد. فرمایشگر ریاست ساختمان اساسی وزارت کارهای داخلی و پودرچی کارخانه دولتی ساختمان و وصلکنی رقم 2 وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان می باشد. سرور دولت محترم امامعلی رحمون در وضعیت تنتنوی با چند عائله خوشطالع کارمندان مقامات حفظ حقوق و ترتیبات و عائله های کارمندان هنگام ادای وظیفه هلاک گردیده کلید خانه ها را تقدیم کردند. در همین جا پرزیدنت مملکت محترم امامعلی رحمون برای بنیاد باز یک بینای نوی استقامتی سنگ اساس گذاشته با کارهای ساختمانی حسن آغاز بخشیدند. سرور دولت برای با طرح زمانوی و جوابگو با طلبات بنیاد کردن بینای نوی استقامتی با ساختمانچیان دستور و سپارشات دادند. بعد گذاشتن سنگ اساس در وضعیت تنتنوی با فرمان پرزیدنت جمهوری تاجیکستان درباره دادن رتبه‌های مخصوصی گنرال مایور میلیسیا برای خدمت‌های صادقانه از جانب سرور دولت امامعلی رحمون با 4 نفر از رهبریت مقامات وزارت کارهای داخلی این رتبه‌ها سپرده شدند. بر رتبه‌های مخصوصی نوبتی گنرال مایور میلیسیا نظرزاده قدرت‌الله بابا، شریفزاده فیض‌الله رحمانعلی، قنقراتزاده فاتح و میرعلی‌زاده رستم عزیز سرفراز گردیدند. ضمن صحبت صمیمی با کارمندان وزارت کارهای داخلی پرزیدنت مملکت محترم امامعلی رحمون آنها را به خدمت صادقانه بر نفع دولت و ملت و تامین امنیت هدایت نمودند. مورد ذکر است که از جانب پیشوای ملت محترم امامعلی رحمون همساله برای بهداشت شرایط اجتماعی عائله‌های کارمندان مقامات حفظ حقوق و ترتیبات و با منزل زیست تامین کردن آنها در یک قطار شهر و ناحیه‌ها منزل‌های خوش‌طرح و زمانوی استقامتی بنیاد و با استفاده داده شده است. برای تامین شرایط مساعد کار و خدمت باشد از جانب رهبریت دولت و حکومت کشور اداره‌های مأموری، آزمایشگاه‌ها، میدان‌های معاصر مشق و تمرین با تمام تجهیزات نظامی و ورزشی، همچنین آسایشگاه‌های زمانوی بنیاد شده است که کارمندان از آن به طور وسیع استفاده می‌برند. افتتاح این منزل‌های استقامتی نیز ادامه منطقه سیاست اجتماعی سرور دولت محترم امامعلی رحمون است که برای کارگران مقامات پیشکش گردید. امروز اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمون از مؤسسه دولتی مکتب جمهوریوی مهارت عالی ورزشی اوید با نمودهای گوشتین بازدید به عمل آوردند. مجموعه ورزشی از تالار کلان با 1000 جای نشست، میدانچه‌های ورزشی بسکتبال، گوشتین، والیبال، فوتبال خرد، جای لباس آویزی، اتاق‌های کاری، حموم و سیستم گرمدهی عبارت بوده. بعد از تعمیر اساسی برآوردن امکان فراهم آمد که در اون مسابقه‌های گوناگون سطح جمهوریوی و کارمندان میلیسیا را به عید کسبیشان تبریک گفته برایشان خدمت صافدلانه به وطن تمنا نمودند. همزمان موفقیت و دستاوردهای کارمندان این شعبه در دوام 25 سال قانع کننده ارزیابی کرده شد. در عین زمان 61 نفر کارمند با اراده متین و قوی در شعبه وزارت کارهای داخلی ناحیه لخش فعالیت دارند. اطلاع داده شد که امروز از جانب حکومت کشور برای بهتر نمودن شرایط کار کارمندان شعبه وزارت کارهای داخلی در ناحیه لخش تدبیرهای سریع راهاندازی گردیده سال جاری بینای شعبه تعمیر گردید. برآمدکنندگان سهم کارمندان مقامات کارهای داخلی را در پیشگیری جنایتکاری، حفظ ترتیبات جمعیتی، رعایت ترتیبات جمعیتی و مبارزه بر ضد جنایتکاران خوب ارزیابی نمودند. با توجه به واسطه سردار دولت سال تا سال شرایط کاری کارمندان وزارت کارهای داخلی مخصوصا شعبه وزارت کارهای داخلی در ناحیه لخش به مراتب بهتر گردیده است. در این دوره با مبلغ گذاری حکومت مملکت دهها بنا و انشاءات جوابگو به طلبات زمان معاصر مورد استفاده قرار گرفته فعالیت کارمندان به مراتب بهتر شد. این است که امروز کارمندان میلیسیا در تامین بالایت قانون، مبارزه با جنایتکاری و دیگر قانون شکنی ها سپر با اعتماد بوده برای آرامی جامعه تامین آسایشتگی ساکنان سهم گذارند. در فرجام جمع آمد تنتنوی چند نفر کارمندان شجاع شعبه وزارت کارهای داخلی در ناحیه لخش برای فعالیت شبانه روزی و سهم ارزنده آنها در حفظ ترتیبات جمعیتی با افتخارنامه و تحفه‌ها قدردانی شدند. از جانب کارمندان فرهنگ ناحیه بخشیده به روز میلیسیا برنامه کنسرتی نمایش داده شد. نوریدین قربان، بهرالدین اسماعیل‌دین، لخش اخبار.
кормандони милитсия барои барқарорсозии сохти конститутсионӣ, таъмини оромию суботи сиёсӣ, тартиботи ҷамъиятӣ, ҳуқуқу озодиҳои инсон ва шаҳрванд аз лаҳозаҳои нахустини соҳиби истиқлолии кишвар дар сафи пеши мубориза бар зидди гурӯҳҳои террористиву экстремистӣ, ҷинояткории муташаккили фаромилӣ ва муомилоти ғайриқонунии маводи мухаддир, шуҷоатмандию далерӣ ва фидокорию ҷонисорӣ нишон дода дар таҳкими нуфузу эътибори давлати мо дар арсаи ҷаҳон саҳми арзанда гузоштаанд. рӯзи милитсия дар ноҳияи хуросони вилояти Хатлон низ бо тантана таҷлил карда шуд. Гузориш аз ноҳияи Хуросон. бахшида бар рӯзи милитсия дар шӯъбаи вазорати корҳои дохилӣ дар ноҳияи Хуросон низ ҷамъомади тантанавӣ доир шуд. Зикр шуд ки кормандони мақомоти корҳои дохилӣ дар пешгирии ҷинояткорӣ, ҳифзи тартиботи ҷамъиятӣ ва мубориза бар зидди ҷинояткорон саҳми назаррас доранд. Милитсияи тоҷик аз нахустин рӯзҳои таъсисёбиаш то ба имрӯз содиқ ба ватан ва савганди худ буда ба сипари боэътимоди халқу ватан табдил ёфтааст. Дар давоми солҳои соҳиби истиқлолӣ барои беҳтар намудани шароит ва фаъолияти кормандони шӯъбаи вазорати корҳои дохилӣ дар ноҳия тадбирҳои зарурӣ роҳандозӣ мешавад. Таъкид шуд ки дар оянда ниҳодҳои ҳифзи тартибот дар пешгирии ҷинояткорӣ ва ҳуқуқвайронкунӣ, ҳифзи тартиботи ҷамъиятӣ саҳми назаррас доранд. Дар фарҷоми ҷамъомади тантанавӣ як қатор кормандони шӯъбаи вазорати корҳои дохилӣ дар ноҳияи Хуросон барои хизматҳои шабонарӯзӣ ва фаъолияти пурсамару содиқона бо ифтихорнома ва тӯҳфаҳо қадрдонӣ гардиданд. барои бемушкилӣ ва мақсаднок гузаронидани давраи тирамӯҳу зимистони арзандаи зиндагӣ фароҳам гардид, ки ин омил бевосита дар ҳифзи марзу буми ватан, ҳимояи муқаддасоти миллӣ, пойдории сулҳу субот, таъмини волояти қонун ва дар ин замина пешрафту тараққиёти соҳаҳои мухталифи мамлакат мусоидат менамояд. ҳамзамон дар доираи таҷлили ин санаи барои мардуми тоҷик муҳим 32 нафар кормандони хизматнишондодаи мақомоти корҳои дохилӣ дар мувофиқа бо президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон бо рутбаи полковник ва инчунин ба хотири ҳавасмандгардонии кормандони мақомоти корҳои дохилӣ бо фармони вазири корҳои дохилӣ 620 нафар бо тӯҳфаҳои хотиравӣ ва ифтихорномаи вазорати корҳои дохилии ҷумҳурии Тоҷикистон сарфароз гардонида шуданд. дар доираи баргузории чорабиниҳои идона бахшида ба 25-солагии таъсисёбии милитсияи тоҷик дар қисми низомии 3502 гузашти низомӣ баргузор шуд. дар оғоз тибқи оини низомиён фармондеҳи гузашти низомӣ ба вазири корҳои дохилӣ оид ба омода будани ҳайати шахсии мақомоти милитсия ба гузашти низомӣ гузориш дода, сипас гузашти низомӣ оғоз гардид. дар гузашти низомӣ зиёда аз 1500 нафар афсарон, аскарон ва дигар кормандони мақомоти корҳои дохилии мамлакат иштирок намуданд. бинандагони гиромии паради ҳарбӣ ба муносибати 25-умин солгарди таъсисёбии милитсияи тоҷик ки дар қисми низоми 3502 раёсати қушунҳои дохилии вазорати корҳои дохилии ҷумҳурии Тоҷикистон баргузор гардид, баъди барномаи ахбор муфассал манзуратон мегардад. дар ноҳияи лахш бахшида ба рӯзи милитсияи тоҷик ҷамъомади тантанавӣ баргузор шуд. дар рӯзи таҷлил аз рӯзи милитсия ба як қатор кормандон барои хизмати содиқона ва софтдилонаашон ифтихорнома ва сипоснома тақдим гардид. Нуриддини Қурбон аз ноҳияи лахш гузориш медиҳад. саҳми кормандони мақомоти корҳои дохилӣ дар пешгирии ҷинояткорӣ, ҳуқуқвайронкунӣ ва ҳифзи тартиботи ҷамъиятию оромии ҷомеа назаррас аст, таъкид шуд зимни ҷамъомади тантанавӣ бахшида ба рӯзи милитсия дар ноҳияи лахш. дар ҷамъомади тантанавӣ намояндагони мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатии ноҳия ва кормандони шӯъбаи вазорати корҳои дохилӣ дар ноҳияи лахш иштирок карда солҳои 2016-2017 кормандони мутахассисони шабакаҳои барқи ҷануби вилояти Хатлон корҳои заруриро ба анҷом расониданд. аз ҷумла таъмири истгоҳҳо ва трансформаторҳои барқӣ ва васлу насби пояҳои оҳану бетонӣ сари вақт ба охир расонида шуд. гузориши Абдурозиқи Азиз аз вилояти Хатлон.
هر قدر مقصدناک گذراندن دوره زمستان و صفتناک تامین نمودن اهالی با برق از آمادگی هرچی بیشتری مؤسسه و زیرساختارهای شبکه‌های برق تامین کنی وابستگی دارد. جمعیت سهامی کشاده شبکه‌های برق جنوب ولایت ختلان 12 شهر و ناحیه تابع قرغن‌تپه را با برق صفتناک تامین می‌کند. طوری از مؤسسه مذکور به ما اطلاع دادند. با این مقصد در یک چند عدد زیرایستگاه‌ها کارهای تعمیری و برقرارکنی گذرانیده شده، سطح روغن ترانسفورماتورها و تجهیزات‌های برقی به معیارها و استانداردهای دولتی مطابق گردانیده شدند. همینطور در زیرایستگاه 20 سالگی استقلالیت، پراموت خاص و آیکمر ترانسفورماتورهای نیرومند 16000 کیلووات آمپر نصب کرده شده به مسافه بیشتر از 70 کیلومتر خطهای ناقل برقی کشیده شدند. 184 عدد پایه‌های چوبین کارناشویان با پایه‌های آهن و بتونی عوض کرده شدند و برای باز هم بهتر کردن تامینات برق در ناحیه‌های 5 وخش، جیهون، عبدالرحمن جامی، خراسان و باختر تجهیزات و دستگاه‌های ایلوگی نصب گردیدند. رفت آمادگی شبکه‌های برق ناحیه باختر به موسم سردی‌های امساله خوب به نظر رسید. در 4 دهات کلانترین ناحیه باختر ترانسفورماتورهای جدید و نو تعمیر شده نصب گردیدند. در کارگاه تعمیر ترانسفورماتورهای زیرساختار کارخانه 80 عدد ترانسفورماتورهایی که به صدمه دچار شده بودند از نو تعمیر و برقرار گردیدند. شبکه‌های برقی ناحیه باختر موافق جدولی تصدیق شده اویدی تیاری به فصل‌های تیرماه و زمستان سال‌های 2016-2017 کارهای زیادی را به انجام رسانیده است. از جمله در جماعت ثروت استقلال یک ترانسفورماتوری پربار 160 کیلوولت آمپر به 400 کیلوولت آمپر عوض کرده شد. در جماعت باختریان 35 دانه سیمچوب‌های پوسیده با پایه‌های آهن و بتونی عوض کرده شدند. همه جماعت‌ها کارها اویدی تازه کردن خطهای برقی از درختان قریب که به انجام رسانیده شده است. در قسم زیادی ترانسفورماتورها سطح روغن به معیار آورده شده است. در ناحیه وخش نیز با دستگیری شبکه‌های برق جنوبی تجهیزات و دستگاه‌های برق تامین کننده دسترس کرده شده. مشکلات ساکنان سال تا سال راهی حل پیدا می‌نماید. در کوچه‌های مرکزی ناحیه وخش سیمچوب‌های کهنه و فرسوده با پایه‌های آهن و بتونی عوض کرده می‌شوند. یک از 2 کیلومتر المللی گزارانیده شوند. سرور دولت محترم امام علی رحمون با شرایط و امکانات‌های تالار برهوای مجمع ورزشی شناس شده با مسئولین سوهای ورزش برای رشد این بخش جلب جوانان به نمودهای گوناگون ورزش و ترغیب طرز حیات سالم دستور و هدایت‌های سودمند دادند. بینای مؤسسه دولتی مکتب جمهوری مهارت عالی ورزشی اوید به نمودهای گوشتین از طرف کارخانه دولتی ساختمان و سکونی رقم 2 وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان در همکاری با صاحبکاران وطن دوست دوام قریب 1 سال با صرف بیش از 3 میلیون سومانی از تعمیر برآورده شد. مورد ذکر است که به خاطر رشد سوهای ورزش در سراسر جمهوری با دستگیری پیشوای ملت محترم امام علی رحمان میدان و تالارهای زیادی موثر ورزشی با هزارها جای نشست، حوضهای شناوری و دیگر انشاءات بنیاد شدند که از توجه به واسطه سرور دولت نسبت به این سوها میباشد. پرزیدنت مملکت محترم امام علی رحمان همچنین اوید به تهیه لایحه موثر بنیاد انشاءات ورزشی در زمینه مؤسسه دولتی مکتب جمهوری مهارت عالی ورزشی اوید به نمودهای گوشتین و به یک مجموعه بزرگ ورزشی تبدیل دادن آن با مسئولین سوهای ورزشی کشور سپارش‌های مشخص دادند. همسالات 10 نوامبر در تاجیکستان همچون روزی میلیسیا تجلیل کرده می شود. دولت و حکومت کشور برای تحکیم اساسهای مادی و تکنیکی این ساختار بانفوذ به خدمت جلب کردن کارمندان بلند اختصاص، بهتر نمودن شرایط زندگی و خدمت هیئت شخصی وزارت کارهای داخلی توجه منتظم ظاهر می نماید. با مناسبت 25 سالگی تأسیس یابی میلیسیای تاجیک در قسم نظامی 3502 ریاست قشون‌های داخلی وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان چورابین ادانه و گذشت نظامی برگزار شده. در موافقت با پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان 32 نفر خدمتچیان حفظ ترتیبات با رتبه پالکونیک و همزمان از جانب رهبریت وزارت کارهای داخلی بیشتر از 600 نفر کارمندان جزو تامهای مقامات کارهای داخلی با مکافات و افتخارنامه‌ها سرفراز گردانیده شدند. گزارش صدرالدین سیراج‌الدین.
чорабинии идона бахшида ба рӯзи таъсисёбии милитсияи тоҷик ки аз он 25 сол сипарӣ шуд дар қисми низомии 3502 қушунҳои дохилии мамлакат бо тирпаронӣ аз ҷониби роҳбарияти вазорати корҳои дохилии ҷумҳурии тоҷикистон дар масофаи 30 ва 100 метр оғоз гардид. сипас вазири корҳои дохилии ҷумҳурии тоҷикистон суханронӣ намуда аз дастовардҳои даврони 25 сол ки таҳти роҳбарӣ ва дастгириву ҳидоятҳои асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон дар ҷузъу томҳои мақомоти корҳои дохилӣ ба вуқӯъ пайвастааст ёдовар шуда аскарону афсарон ва дигар кормандони мақомотро бо иди касбӣ рӯзи милитсияи тоҷик таҳният гуфт. гуфта шуд ки имрӯз дар ҳама қисмҳои низомӣ хоса ҷузъу томҳои мақомоти корҳои дохилӣ барои аскарону сарбозон ва дигар кормандон шароити арзанда фароҳам гардидааст. инчунин дар ин ҷо техникаҳои ҳарбӣ ва муҳимоти ҷангӣ ба намоиш гузошта шуд. дар давоми 25 соли фаъолият ҳама сохторҳои мақомоти дохилӣ бо техникаҳои низомӣ ва муҳимоти ҷангӣ муҷаҳҳаз карда шуда барои аскарону афсарон ва дигар кормандони мақомоти қудратии кишвар шароити